سلام كبرات تختاتلتي فرسوات ميديا انكو عاد حان متاخمنا بزي مدبنا نزي channel حدش تزخونكم سبسكرايب بمقبار بيت سبكونو كوم اون نزي فيديو زيو نابوزا حد سوات كبتسح ما انتي لايك شير بمقبار جمرو نايلو معنت مدبي كلتنا قري حزالكم متيازل لخو اتقدماي بوزحات سبات زحاتكم من حطو ايو تخال ايون بتمساسالي اتقدماي انت ايو مسميلي انتاي ابا ايسكن بقدمها بصراحة فيديو تزاري نيرا تعرفات النجليلا سو بو يخم بزحات سبات حاتتكمني انتي بايسكن نيرو دي نمتى كتب ايسكن زبل حتو يو زحاتتكم نحطو نخلكم ملسي حزالكم متيلخو اسكع مጨረሻ ተኸታቲልኩም ሃናፃይ ዝኾነ ሓሳብኩምን ርእይቶኩምን ኣብ ኮሜንት ኣቐምጡ ለይ ርግፀኛ እየ እስካብ መጨረሻ ተኸታተልዎ እሞ ክትመሃሩልን ክትሕጎስሉን ኢኹም ዚ ቪድዮ ማለት እዩ መጀመርያ ሚሊ ማለት ትፈልጥዋ ኢኹም ኩላትኩም ሚሊ ማለት እዛ ቆንጆ ሓፍተይ ትፈልጥዋ ኢኹም ኩላኹም ብጣዕሚ ትፈትውዋ ተኽብርዋ ኩላትና ብጣዕሚ ንፈትዋ ነኽብራ ብዓዳ ዘይትደራደር ጅግና ፈታዊት ተጋደልቲ ፈታዊት ጀጋኑ ሕዋታ ፈታዊት ህዝባ ፈታዊት ዓዳ መኽበሪት ባህላ እያ ሚሊ ማለት እዩ ትፈልጥዋ ኢኹም ኮይኑ ግን ኣብዚ ናይ ቅድሚ ሕጂ ተፈጢሩ ዝነበረ ቲዲኤፍ ናብ ህዝቢ ራያ ይትኩስ ኣሎ ወይ ድማ ቲዲኤፍ ናብ ህዝቢ ይትኩስ ኣሎ እዩ ቲዲኤፍ ናይ ሓደ ጉጅለ ልኡኺ ብዝብል ዝጋዋሕ ዝነበረ ውሕሉልንኡ ዘይሓለዎ ፖለቲካ ኣብዚ ሶሻል ሚድያ ካብኡ ተበጊስና ኣብዚ ሶሻል ሚድያ በብናይ ባዕልና ርድኢት በብናይ ባዕልና ሓሳባት እናሓዝና ንመፅእ ነርና ሳ ንዓ ብዝተረድኣ ኣነ ንዓይ ብዝተረድኣኒ መሰሓብ ኢና መጀመርታ እዚ እዩ ቲዲኤፍ ኣብ ልዕሊ ህዝቢ ተፅዕኖ ይፈጥር ኣሎ ሕማቕ ነገር እውን ይገብር ኣሎ ዝብል ሓሳባት ሒዛ ትመፅእ ነይራ ኖ ትጋገይ ኣለኺ ሚሊ ከም ቲዲኤፍ ኣብ ልዕሊ ህዝቢ ሕማቕ ክገብር ኣይኽእልን እዩ ዝብል ሓሳብ ቃ ሒዘ ይመፅእ ነይረ እቲ መጀመርያ መሰሓቢና እዚ እዩ ብጣዕሚ ፐርሰናል በቃ ኣብ ውልቀይ ወይ ኣብ ውልቃ ዘበፅሓናዮ እንትን ሕማቕ ነገርስ የለን ሕማቕ ኣይገበረትንን ኣነ እውን ሕማቕ ኣይገበርክዋን እቲ መጀመርያ መሰሓቢና እሱ እዩ ካብኡ ተበጊስና ያው ሓደ ግዜ ኣብ ኮሜንት ንፀሓፊና ንመላለስ ኢና ከም ዘሎ ሳበት ዝርዳእ ነበቲ ዝርዳእኒ በብ ናይ ባዕልና ስምዒት ማለት እዩ መጨረሻ ግዜ ቲዲኤፍ ሰላማዊ ሰልፊ ምስ ወፀ ብተጋዳላይ ከም ዘየኽእላ ትፈልጡ ኣለኹም ኢኹም መቸም ብጣዕሚ ሓዚና በቃ ተሰሚዕዋ እዚ ክግብኦ ይኽእልን እዩ ንተጋዳላይ ብዝብል ሽዑ ናይ የቕሬታ ቪድዮ ሒዛ መፅያ ነይራ ቅድሚ ሕጂ ከምዚ ዝበልክኹም ቲዲኤፍ በቃ ወሓስ ህዝብኹም ንስኹም ኣነ ንህዝቢ ትግራይ ኣነ ልዕልኹም ክሓልየሉ ይኽእልን እየ እቲ እንኳ ሂወትኩም ዘይድገም ሂወትኩም ዝኸፈልኩምሉ ንስኹም ኢኹም እሞ ሰው ኣነ ኣጥፊአ እየ የቕሬታ ዝብል ቪድዮ ሒዛ መፅያ ነይራ ሽዑ ኣነ ተቐይመያ ስለ ዝነበርኩ ብሓቂ ግን ብእውነት ከምዚ ናተይ ልበይ ይሃብኩም ደኽብል ብሓቂ ብእውነት ይዕበይ ንኣስ ኣነ ተቐይመያ ነይረ ብዘይቀልዓለ ሚልስ እዚ ኩሉ ትቃለስ ነይራ ህዝቢ ሙሉእ ዝምስክረላ ንምንታይ እያ ከምዚ ዝበለት ኢለ ብጣዕሚ ተቐይመያ ነይረ ማለት እዩ ቂም ሒዘላ ነይረ ሶ የቕሬታ ምስ በለት መቸም ንየቕሬታ ብምንም ክትኮይ ትኽእልን ኢኻ ሓደ ሰብ ኣጥፊአ ኢሉ የቕሬታ እንድሕር ኢልካስ የቕሬትኡ ተቐቢልካ ናብ ሓጎስ ክትቅይሮ እዩ ዘለካ ትሕማቕ ዝነበረ ነገር ጉሒፍካ ማለት እዩ ኣነ ግን ከምኡ ኣይገበርኩን ሳን ልቢ ምዕባየ ድዩ ሳን ምርድእ ድዩ ኣይፈልጥን ብቻ ቂም ሒዘላ ቪድዮ ሰሪሕላ ነይረ ሽዑ ተናዲደ ማለት እዩ ንምንታይ ከምኡ ጌርካ ሕጂ የቕሬታ ትብል ዝብል ቪድዮ ሓንቲ ግዜ ቪድዮ ብዛዕባ ሰሪሐ ነይራ ብድሕሪኡ ያው ሕማቕ ነገር ኣይፀሓፈትን ኣብ ኮሜንት ፅሒፋትለይ ነይራ ኣነ ዓይዲ ዝኩሉ ሳምረይ ገሌላ ፅሒፋ እምበር ሕማቕ ነገር እውን ኣይፀሓፈትን ካብኡ ብድሕሪኡ ዝገርመኩም ነገር እንታይ እዩ ሚሊ ብጣዕሚ ማለት ኩላኹም ትፈልጥዋ ኣነ እውን ይፈልጣ ንህዝባ ፅቡቕ ነገር ትገብር ኣብቲ ንህዝባ ተድልየሉ ሰዓት ወፅያ ድምፃ ተስምዕ በቲ ዘለዋ ገንዘባ ነቶም ጀጋኑ ተጋደልቲ ብፆትና ትሕግዝ ነቲ ዝሰኣነ ህዝብና በታ ዘለታ ዓቕማ ብድምፃ ድያ ብቢዝነስ ትሕግዝ ብጣዕሚ ንፍዕትን ጅግናን ሓፍትና እያ ሚሊ ማለት ትፈልጥዋ ኩላኩም ሰው በቀደማይ ኣብ ሕንፃፅ ኣጋጢሙ ኣብ ዝነበረ ኣነ ቪድዮ ዝሰርሓኽዎ እንዳበኸኹ ያው ሰላም ኣይተባህልና ዘለና ከምኡ ኢልና ኢና ዘለና እንዳበኸኹ ምስ ረኣየትና ኣብዚ ፌስቡክ ዝለቐቕክዎ ቪድዮ ነይሩ ብጣዕሚ ሓዚና ተሰሚዕዋ እሞ ከዓ ኣብ ስደት ኮይና እሞ ከዓ ትማሊ ምእንታይ ዝተቓለሰት ጅግና ዋዕሮ ሓፍተይ ክትነብዕ መኽሪ ኣይብለይን ኢላ እቲ ብጣዕሚ ዝገርም ነገር ኣነ ዝገረመኒ ዘይተፀበኽዎ ነገር ብውሽጢ መፅያ ሪከርድ ጌራትለየ ማለት እዩ بقولت ناي بحق سبب بفقر خمس جيرو يمارخ كاي ماريمن ناي بحقي كم نات اللي بنتزعد لني لا أنا نمن تايسي أنا يروح بزي قدس
أنا نسان تقايمنا وي أنا نسان تبعيسنا تهاجر نعري كونان وي السبت إذا أمنت كله تقاليسا أنا بتزامن كله تقاليسا تهاجر تعري كونت المتشم أكواد أسي ناب حدا متينا بحساب تردادينا اتنا يفعلايز نبرن حساب ناب حدا متينا تردادينا حدا انتخوينا أنا تهاجر تعري تخيل السوء إنه يرتحكي كوين جن أنا تغيمت قيم حيزات أنيحة كوم إلى ندهلخو تاني أجرا مسلكم كوم إلى خنبع مسريتني بتعم حزينة بوشت متي ريكارد جرات لي مالتيو ريكارد اسكا حجاي منوني دقاقي ما يسمعوا نمتاي بفقر دو سبكم زغير غز كايبك اخبي جرا بفقر غزيات نخنغركم يخيل انا جن اسكا شعو ساعات تقيمه يا زلخو قيم لنا وشتي يربح بزي قدس مالتي ولا ولك اي زبدلت النجر يهلوا بقى نمتاي كم تكبري له تقيم حيزي زلخو سو نسخت مالي ميدا وريد كستقالسك جغنا وعرو يا اخي ما انتي زخفلكيو كبار واغالو زحفتي بتعمي اخي جغنا سو انا حما جبرني اي تجبرني بزي قدس التقيم زي ربح نجر مقدفيو انا اللي خلك حفتيناتي داك حق زك بلتني ما ريمن انتي تاقي مكي بقى انتي تاقي مكي بزعواتنا هزبنا تخوين خلاتنا نبيعنا زكالنا ونحجزنا بتعم حزيننا دمصنا ونا سمعنا اينا سو بزعوا هزبن تخوين كز كوم إلك خافي إكي نبعت كم زيلك نبع خيري إك خلاقي معلتي أنا اللي خلك انتايك حق زكي لا تنمالتيو بقى ماري من تقري معنا دستا تقبلي يا بتعم دس يلنا مالتيو مين لحفتي بقونت بتعمي اخت خيلي بزيك العالم لو واه مخانكي شو عيز فلتكو انا ابز خف اكا ساعتكم إلو الله خلك زبلك سب مخا تقايم كان يركا وي بزغونه نجر تسحيب كان يركا كوم إلو ماتيو أنا اللي خلكاتك حق زكا زبلك سبس بقونت لعل فقر ملقاس انت يالو بحق بقونت يغريتها زحت تسبع عدلين يايو بتعم استعدل سبي يغرى زبل بقى مالت لك مش حدقت زقبر بقى يعبين أساسي حدقت زقبر لك مخا أبز خفئك ساعات وي خفئوا كويلو حزين ماتيو كحق زكا كدقفك هم إلوك ما تخلو I don't know أنا زفتر لي حاجوس كنجركم يا خالد بتعبي يتحجسا بزح نجر كأتها مهيرة إجزاير أملاخ كأ نقول نجر لبونا خبينة تصفي جبر أو زخون يخون سب مالتي أو زخون يخون سب كم عينة نجر كجت من خلو كإيمان يا زي مخان بك الشلل المبال كم زجير كزي محز بك كأركير كزي محز حكي بونت نا ميل حفتي بونت بتعم عباي سبيخي بزح نجر تمهيري خم جبارك نعيس ميرني بك بزيك العالم بتعم الدسيل نتحجسا بحاجوس يتقبلك نجرك يخلن بتعم الدسيل ما ريمن كالأتكمون كابز تمهارو مالت بقى قيم ما يتقمنيو كمز يغري تاخد بهال كلها እግዚአብሔር ይሕጎስ ሰላም ትረክብ ውሽጥኻ ቂም እንድሕር ሃሊካ ውሽጥኻ ኩን ነብስኻ ከም ትጉዳእ ትፈልጥ ዶ ቂም ነብሲ ሰብ እዩ ዝበልዕ ብእውነት ብሓቂ እየ ዝብለኩም ዘለኹ እህታ በቃ ልካ ምሽ ከምዚ ኮ ጌርኒ ኢልካ ትብል ትኮይንካ ከምዚ ኮ ጌራትን ኢልካ ትብል ትኮይንካ ሕማቕ እዩ ብጣዕሚ ክንዲ ሰላምን ፍቅርን እንታይ ኣለዎ በቃ ሰላም ረኺብና ተፈቂርና ምሽ ብጣዕሚ ደስ ይልኒ ተሓጒሰ በቃ سو كاب تحاجوسس نمت عينت حماق نجر نمرت أو يقرأ تبهالو استقايمكم سبات انتهاليكم مالتي بقريتات تدبابسو ميلي ريخم ما ياخم فيديو سريحات اللي تشالنج مستوهاكو بك بزحات ناتا فتوتن عاد نقط الماتيوم سابسكرايب غيرهم لي بتعمل دسي لني انا ميل حفتي بقونت ثانك يو سو ماتش بتعمل خابل بيزا مسكن معاريتي حدا معلت باكل تغانينا طبق لايف طبق هيوت دس بل حاجوس استملؤ دس بالساعات كم نحلف تسفى يقبر خنراخبينا خان እግዚአብሔር عدمة عنان هابنا طرح حدا معلت خنراخب نخونينا ያው ካልኦትኩም እውን ካብ ሕማቕ ነገር ካብ ሕማቕ ስምዒት ካብ ሕማቕ ቀይምን ገለን ወፂኹም ሰላም ተባሃሉ ፍቅሪ ይጥዑም ይቅረ መባሃል እዩ ሰላም ዘለዎ ንውሽጥኻ ሰላም ዝፈጥረሉ እና ያው በዚ ቪድዮ እዚ ብዙሓት ሰባት ተሓጒስኩም ክትኮኑ ተስፋ ገብር ተማሂርኩም ልውን ክትኮኑ ተስፋ ይገብር ስለዚ ሓሳባትኩም ኣብ ኮሜንት ተቐምጡለይ ማለት ኩላትና ደቂ ሰባት ሓደ ዓይነት ርድኢት የብልናን ሓደ ዓይነት ኣተሓሳስባ የብልናን ሓደ ዓይነት ሕጂ በዚ ቪድዮ እዚ መቸም ብዙሕ ነገር ተማሂርኩም ክትኮኑ ተስፋ ገብር ማለት ንሕና ደቂ ሰባት ክንበሃል ከለና ሓደ ዓይነት ርድኢት የብልናን ሓደ ዓይነት ሓሳብ የብልናን
حد عين تفطر يبلنا حد عين ملكي يبلنا لكع كم ملكعنا التحساسبانان أرددأنان ببينون استفلالين كاب حدا ما هتصن وتي خاكوس حدا يتمتني خاكل لخانا أب حسابات يكون أبرد أبردئت أفلالاي بزمت قطري مكيام ترجمي يبلون نفسخا يزبلي نفسخا يزقدا حق إيه بقونت استبقاسكم سبات يقرأ تبهالو بيقريتا تدبابسو تحقسو سلامن فقرن كل ود سبدك عبيتي ميلي معاري بطعمي أزفتوك زام بيتي قدم وانت فلتيخي ناجزي قداي خوينو بزي ربحكم إلنا تسحبنا نيرنا نمبر بطعمي أزفتوك زخبرك حفتي إخي زام بيتي بتحجي جميل كيو زلخ قال سقطلي أبليصة أزفتوك زحفتيناتي نقول لكم تخاتلتي بطعمي أزفتوكم نتهبني هانات أي زخون حساباتكم رئيتكم تنكيو ناولكي يغني لي بقو قتلو أبرتاتعني ያው ኣብ ዝቐረባ ግዜ ቻሌንጅ ተዋሂባትን ስለ ዘላ ሳብስክራይብ ብምግባር ኣይፎን ሞባይል ኣሸልሙኒ እዚ ቪድዮ እዚ ናብ ኩሉ ክበፅሕ ሼር ግበርለይ ቴንኪዩ